السلام عليكم ورحمة الله وبركاته. इधर उधर जो लोग जमा हैं उनसे मैं मुअद्दबाना दरख्वास्त करता हूँ कि बैठ जाए, आपके कानों में इंशाअल्लाह कलाम पाक की आवाज़ सुनाई दे। बाहर भी जो मजमा है वो अंदर आ जाए, काफ़ी जगह है। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من جاء بالحسنة فله عشر أمثالها ومن فلا يجزى إلا مثلها فلا يجزى قل إنني هداني ربي إلى صراط مستقيم دينا قيما. إن شاء الله اللهم اهدنا الصراط المستقيم. دينا قيما ملة إبراهيم حنيفا. ما شاء الله أحسنت ما شاء الله. وما كان من المشركين. دينا قيما ملة إبراهيم حنيفا وما كان من المشركين. وما كان من المشركين. قل إن صلاتي ونسكي ومحياي ما شاء الله زيدك لله رب العالمين لا شريك له. وبذلك أمرت وأنا
قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له. الله يفتح عليك ما شاء الله. وبذلك أمرت وأنا أول المسلمين. ما شاء الله. قل أغير الله أبغي ربا وهو رب كل شيء ولا تكسب كل نفس إلا عليها ولا تكسب كل نفس إلا عليها ولا تزر وازرة وزر أخرى. قل أغير الله أبغي ربا وهو رب كل شيء ولا تكسب كل نفس إلا عليها ولا تزر وازرة وزر ما شاء الله. ثم إلى ربكم مرجعكم فينبئكم بما كنتم فيه تختلفون. وهو الذي جعلكم خلائف الأرض ورفع بعضكم فوق بعض درجات ورفع بعضكم فوق بعض درجات ليبلوكم فيما آتاكم إن ربك سريع العقاب وإنه لغفور رحيم. صدق الله العظيم. ما شاء الله.